دومی زاگانی گوما۔ پدا 2 سال و اے ٹوڈلر ایج ہے کہ آ اسکول ء روگا چہ پیش۔ اے دوران ء بلاہیں چیزے بی اور چک ء نفسیات کسے جوڑ بی۔ آ زاں کہ منی گوما لوگا کئے کجام برتاؤ کا۔ مات، پیرک، بلک، گوار، ترو، ناگو، چونکہ فیملی والا، تو اے درسانی کہ استیں چے کنتے۔ باز مردم وتی چکارا انچو پیمپر یا لاڈک جوڑ کنا کہ تو دیستگاں کہ اگر چک گونڈو آ مڑتگاں، تو آ کہ استیں آئی زاگ وتی ملامت ہیں، آ دومیانا ملامت کنا۔ وتی دوستی ء زیادہ پیش دارے کوشش کنتے۔ تو اے چیز کہ استے بایدگیں، اے ہم چک ء ذہن ء سر اثر دور دا۔ پدا چک استیں 3 سال ء، 4، 5 سال ء رند چک استیں چیزانا فہمی۔ اور چک ء ذہن ہمیں دورانا جوڑ بی۔ ٹھیک ہے نا؟ تو ہر وڑ آئی ء را جوڑ کنگ ء کوشش، اور نو تو آئی ء را کہ استیں اسکولا کے دیم they, تو اگر لوگا آئی ء را اے چیزانی واسطہ تیار نہ کتا، شیئرنگ نہ داتا، تو اسکول تہا بھی مسائل پیدا باں آ زاگ ء خاطرا۔ دیما تو بچار اسکول ء دورانا روگا، اولی اسکول ء اولی ششیں سالاں، پنچیں سالاں رند، 10، 12 سال رند کہ استیں چک سوسائٹی ء توکا درسیں چیزاں گندی۔ نو تو چک کمو زیادہ میچور آ، موبائل و چیز و باز چیزانی گوما آیانی میچورٹی تہا جلدی چیز اتکا۔ چک کہ استیں اے دورانا وتی آئیڈیلز وت جوڑ کن۔ آئیڈیا جوڑ کن۔ آ وتی آئیڈیل وتی ذہن ء تہا آئی ء جوڑ باں۔ آ رونالڈو ء پیمیں فٹبالرے بی، میلسی بی، نیمارے بی، لیڈرے بی، ٹھیک ہے نا؟ دگہ چیزے بی۔ تو گندے ہر وقت اسپورٹس چلگا ایں تو بچکانی سر ء پٹ ہما وڑا جوڑ آں۔ کالج ء تہا استیں جو بوتا پٹانی مزن کنگ، درسانی پٹ کہ استیں مزن آ۔ رومالے سرا کنگ، چیزے چے کنگ، یا پوشاک ء وتی اسٹائل۔ پوشاک ء وتی اسٹائل۔ اے آئیڈیلز کہ استیں گونڈوانی جوڑ بینت۔ اور اے 12 سال ء رند، انچو ڈاکٹر صاحب ء گوشتا کہ اے ہما دور ہیں کہ آئی ء باؤنڈنگ کہ استیں جوڑ بی۔ آئی ء باؤنڈنگ کہ بوتا جاگے جوڑ، تو آ وتی چیزانا کہ استیں ہما وڑا چے کنتے۔ تو کہ استیں آئی ء را شیئر کنگ اور نندارینگ، دگہ چیزانی توکا برگ، ہمراہداری کنگ، یل دیگ، لاتے کار کنائینگ، انچو ڈاکٹر صاحب گوشتا، یہ انتہائی ضروری ہے۔ ما ہمے دیستا کہ ہاسٹلانی توکا بھی ہما گروپاں، ہما علاقہ ء بچکاں یا چہ نشتگاں، آ پدا ہاسٹلانی توکا۔ نو دگہ ہاسٹلانی تا دنیا ء تا چو نہیں۔ آ مختلف علاقہ ء گا۔ اگر یکے یک کمرے ء تا مکران ء بچکے بھی، یکے اگر چاغی ء بچکے بھی، یکے خضدار ء بھی بھی، یکے اگر ژوب ء بھی بھی، تو آیانی ڈیولپمنٹ بہتر بھی۔ بنسبت اشی ء کہ درست کہ استیں یکیں علاقہ ء بباں۔ ٹھیک ہے نا؟ ضرور آئی سک ہیل کنگ ء آئی موقع ہیل رسی۔ کنگ ء اور آ کہ استیں برداشت کنگ ء، یکے دومی آئی رویہ ء تہا تبدیلی آئیگ۔ ہما گونڈو کہ استیں ہما یکیں علاقہ ء کہ استیں مئے بھی آئی ذہن شرتر ہیں، مئے بھی آ شارپ تر ہیں، بلے چونکہ ہما یکیں علاقہ ء چہ چیز اتکا، تو آ کہ استیں کالج ء توکا یک دو سال ء تک آ دومیانی گوما گپ ہم نہ کن بیچارگ۔ ٹھیک ہے نا؟ تو اے پیما آیانی کہ استیں نفسیاتی تبدیلی کاینت۔ پدا سوسائٹی ء تہا کہ ہرچی بیگ آئیں، آیاں چہ آ کہ استیں زبار نہیں۔ آ آیاں انوالو بی۔ تو گندگا ہے، مطلب، ہما پیم کہ منی ذہن ہے، ضروری نہیں منی چک ہما وڑا سوچ بکن۔ ٹھیک ہے نا جی؟ آئی سوچ مدار وتی ہے، آئی مطلب، کار کنگ ء چیز وتی ہیں۔ ما کہ انچو زاگ بوتگیں کالج ضرور پت ء رودوم جدا بھی ہو، چک کے جدا چک کے جدا بھی۔ نو کہ یک انچیں ٹائم کہتے ہیں کہ پیرنٹس بھی چک کے گپا گوش داراں۔ مطلب، آ بھی کہ استیں چے بندے۔ پدا کہ استیں سوسائٹی تہا آ زاگ کہ استیں وتی اگر آئیڈینٹیٹی اگر جوڑ کا، تو آئیڈینٹیٹی جوڑ کنگا رند کہ استیں آئی ء را کہ استیں ہما سوسائٹی تا درسیں تنظیم کہ استاں، حکومت کار کہ استاں، درسیں چیز کہ استاں، آہاں یہ ردوم سرا اثر دور دے۔ مطلب، یک کسانیں مثالے دیاں، تو کوئٹہ ء گرد، ترا 1000 موٹر سائیکل ء تو درگیج، آئینی توکا دو یا سیارہ کہ استیں شیشگ پریں۔ ٹھیک ہے نا جی؟ 99.9% کہ استیں ہچ ٹریفک ء پرنسپل ء فالو نہ کن۔ پرچہ آئی ذہن ء توکا گونڈو یا درد کا، آئی 5، 8 سال عمر ء موٹر سائیکل چلائینگ شروع کتا۔ آئی ء را کسا پابندی نہ جتا۔ پدا استیں ہرچ پیما کہ آئی ء را چے بوتگا۔ نو کہ استیں اگر پیرے مردے بھی آئی ء بھی لائٹ نہ جتگا، آ بھی ٹریفک ء نہ منی۔ دومی کہ استیں کسانے نے آ بھی نہ منی۔ اور ہما تنظیم کہ کار آیاں، سوشل تنظیم کار آیاں، سیاسی تنظیم کار آیاں، اے درسانی کہ استیں ذمہ داری ہیں۔ اور کارا ما ہمیں خاطر کنگا کہ ما سوسائٹی تا بدل بیاریں، بہتری بیاریں، فرق بیاریں۔ تو اے بہتری و فرق کہ استیں میرٹ ءَ چہ بغیر نہ بی۔ نہ بی، ہو۔ یعنی اگر یک علاقہ تو آودے گونڈوانا ترقی دیگ لوٹے تربت گا، تو ترا اودا ہما ذہینیں گونڈو کہ ہستاں، ہما شاہینیں گونڈو ہستاں، آیانا دیما آرگ، آ کایاں کئے نیاں۔ جی۔ ارریسپیکٹیو آف what کہ آ مطلب کجا ٹکا گوں تعلق داراں، کجا چیزا کناں، لیکن تو اگر آ علاقے آرگ لوٹے دیما تو اے زاگانا ترا دیما آرگ کپی۔ تو اے کہ استیں آئینی نفسیات جوڑ بی اور پدا دیما نو کہ استیں سوشل کہ استیں سیٹ اپ ءِ تہا نو باز چیز کہ استیں آئینی سا تو گندگا گوستگیں دورا سوئٹزرلینڈ ءَ کہ استیں پابندی جتا کہ 2 سال ءَ پیش گونڈوان ہچ موبائل ءَ پیش مدار۔ 2 سال ءَ رند کہ استیں اگر اسکریننگ کاں 1 گھنٹہ یا بکاں، 4 سال ءَ رند کہ استیں 2 گھنٹہ اسکریننگ بکاں۔ ادا و مات کہ استیں چکاں کاری پیش دارگا ڈاکٹر ءَ، چکاں مچی بھی موبائل ءَ دنت دستا۔ دنیگا 9 ماہ نہیں تو گوشے ہما ایشی ءَ دور کن۔ ٹھیک ہے نا جی؟ بجائے استیں وت خاموش کنگ۔ آئی ءَ را مات ءَ را کہ استیں لوری نے۔ مات کہ استیں چکے کہ استیں دارگ نہ آؤ۔ مات کہ نزاں قصہ ہی مات ءَ را نیتیں چکا را بگوشی۔ ٹھیک ہے نا جی؟ تو آئی کرا ایک کس ٹائم ہم نیستیں، نو چے کا۔ آئی استیں دستا داتا موبائل اور موبائل سرا کہ استیں پدا منی تئی کنٹرول ہم نہیں۔ کہ استیں یک چکے را اگر تو داتا، 12 سالی چکے را آزاد ہیں، ہر چیز آزاد ہیں، تو آئی سر تئی کنٹرول ہم نیستیں۔ تو اے درہ کہ استیں آئی مینٹل ڈیولپمنٹ سرا اثر دور دیں۔ اور سوسائٹی تہا کہ ہرچی کہ انو بیگ آئیں، ہر چیز کہ بیگ آئیں، اشی اے درسیں چیزاں، اے آیانی کہ استیں پرکشن آ اسٹیٹ نیما بیگ آئیں، پارٹیانی نیما بیگ آئیں، گروہانی نیما بیگ آئیں۔ تو بچار منشیات ضروری نہیں سیرے مردم بکنا۔ جی۔ غریب ہم علاقہ نی توکا۔ ہما مردم، حالانکہ آئی کرا پیسہ نہیں ایکا، لیکن آ منشیات ہما مافیا دستا کپتگ۔ جی۔ ٹھیک ہے نا سر؟ تو لہذا اے مختلف اسٹیجاں، مختلف ایجاں کہ استیں آئین، اے درسانی سرا ذمہ داری ہیں۔ مستریں ذمہ داری تو ریاست سرا ہیں۔ جی۔ آئی ءَ چہ رند کہ استیں درسیں مردم کہ استیں سوسائٹی سرا، ما وت ہم درا گون ہیں۔ جی۔ کہ بینگ اے ڈاکٹرز میں کرا کایاں، ما کہ استیں وتی الفاظاں گو چیزاں گو آئینی نصیحتاں بکن۔ باز جوان۔ ڈاکٹر صاحب، چونکہ چکانی مات پتانی مختلف ہیں اسٹائل ہاں، مطلب چکانی گوما رویہ حوالہ، باز لوگ توکا سختی استیں، چکا آزادی آوڑا نہ دیاں۔ باز مات پت چکے گوما اوار انگو، باز چو سختی کنا۔ حالانکہ بیلنس دنیا توکا قدرت نظام ہے کہ ہر چیز کے بیلنس بھی آ برابر بھی۔ تو چے شے ایک ردوم دیگ واسطہ لوگ توکا کم سے کم مات پت چے وڑیں اثر بھی کہ چک، آئیے چک کے نفسیات مطابق آئیے جوانیں ردوم بھی اور آئیے نفسیات چارگ و تپاسگ بھی۔ مہربانی۔ بچے درستاں چہ ساری ما اے چیزا بچاراں کہ نفسیات یا چک نفسیاتی کجا چی بی؟ اچھا، چکے گیشتریں وہد لوگا گزی۔ لوگا آئی کرا مات پتاں، براتاں۔ اگاں لوگے توکا ہمے چک، ہمے گپا چیزا گندگا ہیں کہ منی مات یا منی پت لوگے توکا آدگہ چکانا گیشتر ارزش دیاں، منا آ چیزا نہ دیگا۔ یا یک چکے واسطہ چیزے کاری یا وردن و وراکی بھی آئی را ساری توار کنتا۔ تو دیتا کہ مئے علاقانی اندانی توکا بچکیں چکا را ساری ورگ دیاں بازیں جاگہ ہاں۔ کہ درہا چو نہیں، ہما نہ گوشگا ہوں، بلے گیشتر جاگہ ہمیں وڑا کہ ساری بچکیں چک براں یا کہ مردین لوگے نان براں۔ پدا رندا گڑا جنین بیا ہم براں۔ بلے بعد اے چیز مبی نا، وھدے کہ تئی دسترخوان، تئی پرزونگ لگی، گڑا جنین مردین بایدیں درہا یک جاگہ مننداں و ورگ بوراں۔ پرچا کہ ہمے گونڈو پدا چہ لوگا در کے پدا اسکول ء روتیں۔ پدا دومی زیادہ وہد کہ گونڈو گوازینی، آ اسکول ء گوازینی۔ اگاں اسکول ء توکا گونڈو ء را یک ٹیچر اگاں شرینی دست بکپی، آ ٹیچر آ گونڈوے ہما سائیکالوجی ء سرپد بہ بی۔ بچا یک گونڈوے، شارپیں گونڈوے وانگا زبریں، ہر وہدا وانگا ایں۔ آئیا چی اچانکا، اناگتا تو دیت کہ گونڈو وانگا پشتا شت۔ ایشیا ہچی سرپد نہ بو۔ اے چیزا زانگا نہیں۔ مثلاً لیب و گوازی توکا بہر زورگا نہیں۔ وانگے توکا انٹرسٹ زورگا نہیں۔ نشتہ یا کونا یا رو تہنا نندی۔ تو ایشی مطلب ایشیں کہ ایشرا یک نفسیاتی یا سائیکولوجیکل پرابلم یا چہ لوگا چی۔ باز جوان۔ نو آئیگی ڈاکٹر صاحب، لوگا یک چی۔ فون اتکا برنگ جست کنے کہ مارا فون۔ السلام علیکم، پی ٹی بولان۔ سلام، بیسترا ڈاکٹر جی، صاحب، السلام علیکم۔ اندرا باڑیں جوڑ وشیں ہیر میرے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، بسترا ڈاکٹر صاحب، چے حال ہیں؟ درائے بھاڑیں، جی، جوڑیں، بچیں، خیر مہریں۔ مہربانی واجہ، چا ڈیرہ غازی خان پونا ہیں۔ مدام جی، جی۔ جی، واجہ۔ مئی آواز توجہ؟ تی آواز آگے، واجہ چے وشے مرچی سرحال بابتا؟ مئی تو پہلو تئی ریسپیکٹڈ قابل احترام مہمان سلام پبی۔ السلام علیکم۔ السلام جی۔ اور ماشاءاللہ تئی وش پروگرام ہے، باز جوان پروگرام ہے۔ ہاں۔ اور چکانی نفسیات باروا پروگرام ہے۔ جی، جی۔ یعنی چکانی نفسیات نے ما اے گوشانا کہ بعض لوگا مات پس وتی چکاں پراما، جی۔ یعنی سختی ء کھنا یا مار کٹائی ہے یا جنگ و جتل ہے یا جھیڑا ہے، یعنی کہ مرد زال ء یا دروغ ٹوک کھنا۔ جی۔ ہمیں واسطے کہ عادت دیگریں کہ دروغ بندغیں اور معصوم چک نازکیں زرد سرا وتی اثر کھنت۔ یعنی ہمیں راز ٹوک سوار پر پاریز پکاریں۔ جی۔ یعنی آئی نفسیات آ سمجھی، یعنی کہ اگر کوئی ٹیکنیکل پرابلم ہے تو، اگر نادوری ہے تو ڈاکٹر آ رجوع کنے۔ یا مئی خیال ہے کہ ہر مرد، ہر زال، آئیں استاد ہیں یا مات ہیں یا پس ہیں، وتی چکاں چلا گئے، جوائیں عادتاں، یعنی تربیت ٹوک سوار سکالی۔ جی۔ اگر ہمیں باروا سستی کسی تو جرمدار ہیں اور دنیا و آخرت بازا نقصان حضیری۔ جی۔ اللہ پاک ترا سلامت رکھات، خوش و بشار انشاءاللہ۔ تئی باز منتوار۔ السلام علیکم۔ جی، مقیم شہزاد، تی مہربانی کہ تو چہ ڈیرہ غازی خان مدام دیوان اوار بے، وتی اے لیکھاں درشان کنے، تی لک منت، تی مہربانی۔ جی واجہ، ڈاکٹر صاحب، چکے حوالہ ما ہمیں ڈاکٹر ہم جستا تھا، مطلب شریں تربیت چچو المی نفسیاتی حوالہ۔ مطلب باز مات پت ہمیں جست کہ ما واجہ ڈاکٹر کو تو تراؤں کرنے تو وتی تجربہ کہ باز سخت ہاں، مات پت چکانی، خاص کر پت چکے گوں ما انٹریکشن نیست ہیں، رابطہ نے، نزدیکی نے، نہ گپ جنگ بھی۔ باز اشیں کہ انچو کلوز ہاں کہ تروسے اثرے نے پتے، مختلف مزاج ہاں۔ و لہتیں اشیں کہ چک ہما پت ہما حرکتاں یا ردیناں کاں لوگ توکا لازم چک چاہیے اثر زوراں۔ تو ای درائیں چیزاں چہ وڑا گیشینے کہ تاکہ آئی نفسیات اثرے، بدیں اثرے مبی۔ ما انچو کہ پیشترا گوشتا، ڈاکٹر صاحب بھی ہمیں گپانی سرا چے کتا کہ آئی تربیت تہا اکا سختی ہم مبی کہ آئی را کہتے ہیں ہر وقتا چکی سمجھگ مبی۔ ٹھیک ہے نا جی؟ اور دومی ای وڑ ہم مبی کہ آئی را مکمل آزاد کنگ بی۔ یعنی لوگ لاتے وتی پرنسپل بہ باں۔ ہاں۔ کہ کے کجا ٹیما گسا کہتے ہیں، کسی اگر ڈنا ہیں تو آل بدنتے۔ ہاں۔ اور سوسائٹی کجا نندگائیں، کجا چیزیں کنگائیں، آیا نہ کہتے ہیں، ہاں۔ مات پت زانگ کوشش بکننتے۔ جی۔ ایکچولی درساں چہ بہتر معلوم بی یا مات آرا۔ ہاں۔ مات کہتے ہیں چکے مات چکے گوں گیشتر نزدیکی، پتے نسبت، پتے مقابلہ۔ اور بعض ٹائم آ کہتے ہیں مات چیزانا چیر دے کے کوشش کا۔ ہاں، دوستی وجہ۔ دوستی وجہ۔ پرس کا چک اگر سگریٹ کشگائیں تو مات چیر دنتے کہ پرواہ نہیں، پتا بگشاں جنتے۔ ہاں۔ ٹھیک ہے نا جی؟ ہاں۔ اور اگر چک کہتے ہیں دگے انچے سنگتانی گوما یا انچے مردمانی گوما یا کایاں چکارا براں یا اسکول ہمایانی چیئنتے تو آیانی حوالے چہ ہستیں اے زانگ انتہائی ضروری ہے۔ دومی چی کہ یک سرپدیں ماتے ہر وقت چکارا کہ ہستیں لاتی چیزانی ہما کہ لمیٹیشنز آں، آیان حال بدا۔ اور دومی ہمیشیں کہ انچو کہ واجکارا وتی ٹیلیفون دا گوشتا، لاتی انچیں عادت آں کہ آ زہگ کہ ہستیں ہما عادت، ہما چیزانا ضرور شیئر بکنا۔ جی۔ پرس کن کسے اگر چکے گوما، بچا چک اسکولا روگائیں، مرچی باندا چائلڈ ابیوز کیس آئے گا دیما۔ ٹھیک ہے نا جی؟ دومی مسئلہ آں، چک کے گوما کسی بھی انچیں حرکتے کوتا، آ کئے بوتا، آیاں کہ استیں لوگا بگوشی۔ یکے۔ دومی ایشیں کہ یک ٹرننگ پوائنٹ ایک استیں 10، 12، 13، 14، 15 سال۔ یہ باز خطرناکیں ایج ہے اور یہ باز شریں ایج ہے۔ تئی گپ مطلب جی۔ کہ انچیں چیز ہستن بعد چیر مبان، ظاہر ببان لوگا۔ لوگا ظاہر اے خاطر ببان کہ آ اگر ڈسکس باں تو لوگا آئیے کیسے تو مسئلہ یعنی حل گوشے۔ اگر پرس کن یک زاگے اسکول روگائیں، کسے آئی را کیسے دست جتا ابیوز کتا، ہاں۔ آ نہ گوشگائیں بیچارگا۔ آ نہ گوشگائیں یا نفسیاتی طور ڈیپریس بوتا۔ چو ڈاکٹر صاحب گوشتا نا، اچانک گونڈو شر اسکول وانگا اور وانگا کیسے بالکل ڈل بوتا، انٹرسٹ نہ زورگائیں، کلاسا نہ روگائیں، وابا دیراں پاد آیگائیں، ٹھیک ہے نا جی؟ اے درسیں چیزانی کہ استیں بیک گراؤنڈ تو چارگ بہ بی کہ بھی مسئلہ چی ہیں۔ یا چکے کہ استیں کسانی یا کہ استیں چو مرچی باندا دو سے بیماری استیں کامن پیداکاں، پیشترا کہ استیں ما اشانا نزانتا یا چی نوتگا، آٹسٹک چائلڈ آں کہ آیانی کہ استیں نفسیاتی مسئلہ آں، آیانی چیز آں، ہائپر ایکٹیو چائلڈ آں، ٹھیک ہے نا جی؟ انتہائی کلینک ءَ کائیں، آ اودا جمپ جنگائیں، ادا جمپ جنگائیں، مات کہ استیں جست نہ کا۔ اے نہ گوشیتیں کہ ابا من نند۔ ہاں، تو گپ کنشی چکے۔ تو گوشگ ءِ مقصد ہمیش ایں کہ مختلفیں ایجاں کہ استیں، مختلفیں چیزانی سرا کہ استیں کنٹرول۔ دومی ایش ایں کہ لوگ ءِ وتی یک نظامے۔ سیمی ایش ایں کہ چکانی توکا اے فرق کہ اے جنک ءِ بچک اے سوسائٹی ءِ تہا انتہائی زیادہ پترتا۔ پدے فرق مبی۔ اے فرق تو ہر جاگے، سوراں تو بچار۔ جنینانا کہ چک ہمراہ آں، آ درساں آخرا نان ورگا آں۔ ٹھیک ہے نا جی؟ ہما کہ مرد آدم آیانا پیشترا نان دیگ بی، آیانا کہ چک گونا آ کہ استیں 12 بجے رند کہ استیں نشگا۔ تو اشاں اے چی آں؟ اے ہما ذہن ایں کہ، اے ہما ذہن ایں کہ ہما کہ استیں اشانا کہ استیں تربیت انچو بوتا۔ ٹھیک ہے، وہدا ہمے بوتا کہ مہمانداری ءَ مہمان اتکگا، مردم غریب اتاں، مردم اشتہ پیشترا مہمان بوا، چیزے کم مباں، پدا لوگا داتگے۔ نوں مردمانی کرا وسائل موجود آں، چیز موجود آں۔ سیمی ایش ایں کہ لوگ ءِ یک ٹائمنگ ضرور بہ بی، اے ٹائمنگ ءَ چک اتکا۔ چارمی اے کہ چک کجا سوسائٹی ءَ نندی۔ من یک جنکیں ڈاکٹرے یک گپ یات کہ اے نصیر آباد علاقہ ءَ، آ گوشی من کہ وہدے بی ایم سی ءَ داخلہ زرتا، تو منی مات ءَ کہ استیں اتکا، گوشتہ من تئی استیں سہیلیاں چاراں کایاں۔ کہ ما آیانی گوما ملاقات کنائینتا، آئی ءَ چہ رند آ استیں مطمئن بوتا۔ گوشتہ کہ بس ٹھیک مطلب ہے، دزگوارانی بلائیں ہمیں۔ مطلب اے، اور اے ایکسٹریملی ضروری ہے۔ اے نہیں کہ اگر جنکیں چک کے، جنکیں دزگواراں، آئی ءَ را کہ استیں مانچو یل بھی دیا۔ باز جوان ڈاکٹر صاحب، مختصر گپے جنے، پرچہ کہ وہد میں اجازت نہ دا۔ جی۔ نہ، گپ و خیر باز ہم، بلے گپ جن کہ ٹائم تے کم میں، گپ جن کہ ہمیں وڑ کہ ڈاکٹر صاحب گوشگا کہ ما بعدیں جنک و بچکے توکا یکی فرق محسوس مکنا۔ و مدیاں لوگا، پرچہ اے فرق ہر ٹائم با لوگے توکا چہ شروع بی۔ وڑی بندات لوگا بی گڑا ڈنا چہ در کے۔ پرچہ کہ ہمیں اے عمر کے ہستے ہیں، چہ عمرے گپ جا۔